بلوچستان نیشنل پارٹی ءِ سروک ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ گوشتگ، ہستیں دور ءَ اے وڑا نوکری بہا کنگ بوگا انت، گوست ءَ ایشی ءِ درورد نیست۔ بلوچستان ءِ ورناہاں میرٹ ءِ ضرورت انت، کرپشن ءِ ہمراہی ءَ نوکری ہم بہا بوگا انت۔ بلوچستان ءِ زمین در قانونی درجہ بہر ءُ بانگ کنگ بوگا انت۔ گوستگیں 5 سال ءَ ابید دلپروشی ءَ دگہ ہچی نہ رستگ۔ پاکستان ءِ تر ءُ تاب ءَ اتکگیں نائب مزن وزیر شی لانگ ءَ حلال پاکستان اعزاز دئیگ بوتگ۔ ایوان صدر ءَ بوتگیں مراگش ءَ صدر پاکستان ءَ صدر عارف علوی ءَ چینی نائب مزن وزیر حلال پاکستان ءَ چہ نوازتگ۔ مراگش ءَ مزن وزیر شہباز شریف، آرمی چیف جنرل سید عاصم منیر، چیئرمین سینیٹ صادق سنجرانی ہم ساڑی بوتگ انت۔ وزیر مملکت برائے پٹرولیم مصدق ملک ءَ گوشتگ، بلوچستان ءَ معدنیات ءِ انڈسٹری جنگ بیت، معدنیات ءِ آشوب ءَ چہ ملک ءِ برآمدات گیش بیت، گوادر ءَ انڈسٹریل زون جوڑ کنگ بیت، بلوچستان ءَ پوریاگر طبقہ ءَ ملازمت دئیگ بیت، ورنا دلپروش مہ بنت، پاکستان ءِ باندات رژنا انت۔ چیف آف سراوان نواب محمد اسلم رئیسانی ءِ سروکی ءَ شور ءُ سلاھی کمیٹی ءَ یک رندے پدا وڈھ ءَ گوں دوئیں فریقاں گپ ءُ تران کتگ۔ نواب محمد اسلم رئیسانی ءِ سروکی ءَ مصالحتی کمیٹی ءَ گوں سردار اختر جان مینگل ءُ میر شفیق الرحمان مینگل ءَ جتا جتائیں گند ءُ نند کتگ۔ مزن وزیر ءِ ہاسیں کمکار عطا تارڑ ءَ گوشتگ، پی ٹی I chairman آمید گس ءَ پیش بوگ ءَ ترسگ ءَ انت، نواز شریف بے گناہ بوگ ءَ ابید آمید گس ءَ پیش بوگ ءَ انت، آمید گس ءِ پیشی ءِ باریگ ءَ آ روچ ءِ بہانہ کنگ ءَ انت۔ اوستہ محمد ءَ گوستگیں 10 روچاں برجاہیں ہورانی سبب ءَ مزنیں کساسے ءَ تباہی بوتگ، کئور ءُ شیپاں ہار کتگ۔ ترندیں ہورانی سبب ءَ بازیں کنال ترکتگ انت، چہ ایشی ءِ سبب ءَ جہلی دمگ ءَ آپ گپتگ۔ آپ مہلوک ءِ لوگانی تہا پترتگ، چہ ایشی ءِ سبب ءَ لکاں کلدار ءِ تاوان بوتگ۔ ملک ءِ ایدگہ دمگانی وڑا نصیر آباد ہم بشی ہورانی سبب ءَ اثرمند انت۔ بشی ہورانی سبب ءَ بازیں دمگاں انگت ءَ آپ اوشتاتگ۔ سرکار ءُ انتظامیہ ءِ نیمگ ءَ مہلوک ءِ واستہ ہچ وڑیں گامگیج زورگ بوگ ءَ نہ انت۔ نصیر آباد ءَ گوستگیں سال ءِ بشی ہوراں ہم باز اثرمند کتگ۔ صحبت پور ءَ ترندیں ہورانی سبب ءَ تیوگیں ضلع ءِ سیم نالہ آپ ءِ سطح برز بوان انت۔ محکمہ ایریگیشن ءُ ضلع انتظامیہ بے تواری ءِ سبب ءَ سیم نالہ ءُ نہراں ترک مان آیگ ءِ ترس گیش بوتگ۔ اے درگت ءَ انتظامیہ ہم ہچ وڑیں گامگیج زورگ ءَ نہ انت۔ سوراب ءَ ہستیں ہور ءُ ہارانی سبب ءَ مزنیں کساسے ءَ تباہی بوتگ۔ زمیندارانی سدانی ایکڑ ءِ کشار ہار ءَ تباہ کتگ انت۔ مہلوک ءِ چات ہم آپ ءَ تاوان داتگ۔ ہور ءُ مشین ہم ہور ءَ تاوان داتگ انت۔ کاران ءَ ہستیں ہور ءُ ہارانی سبب ءَ مزنیں کساسے ءَ تباہی بوتگ۔ گیشتریں دمگاں مہلوک ءِ لوگ ءُ جاگہ کپتگ انت۔ ہزارانی حساب ءَ کہول اثرمند انت۔ کشت ءُ کشار ہم تباہ بوتگ۔ مہلوک ءِ مال ءُ دلوتاں ہم تاوان رستگ۔ تہی کارانی وزیر میر ضیاء لانگو ءَ گوشتگ، ہستیں ہور ءُ ہارانی سبب ءَ مزن دگ یک رندے پدا اثرمند انت۔ پشین، کاران، پنجگور، آواران، لسبیلہ ءَ ہار ءِ سبب ءَ بازیں تاوان رستگ۔ این ایچ اے، وفاقی ادارہ ءُ بنجاہی سرکار مزن دگانی بندش ءِ نوٹس ءَ بہ زوریت۔ قومی اسمبلی ءِ باسک محمد اسلم بھوتانی ءَ گوشتگ، اگست ءَ اسمبلی تحلیل بنت، نومبر ملک ءَ نوکیں گچین کاری بنت، ما لوٹیں کہ ملک ءَ پلگاریں گچین کاری بہ بنت۔ مئے قول فیصلہ کنت، چہ ایشی ءَ پد من گچین کاریاں بہر زورگ ءِ جار ءَ جناں۔ کلات ءَ گران نیادی ءِ سبب ءَ مہلوک تکانسر انت۔ کلات ءَ وردنی چیزانی نیاداں مزنیں کساسے ءَ گیشی بوگ ءِ سبب ءَ دیہاڑی ءِ سرا کار کنوکیں پوریاگر طبقہ دو وہدی نان ءَ محتاج انت۔ شکر ءُ آرت ءِ نیاداں مزنیں کساسے ءَ گیشی ءَ پد مہلوک تکانسر ءُ پریشان انت۔ ماشکیل ءَ موبائل نیٹورک ءِ بندش ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ انت۔ ماشکیل ءَ کلاکانی کلاک موبائل نیٹورک نہ بوگ ءِ سبب ءَ لس مہلوک ءَ ہوار نودربر ءُ بیپاری مردم جنجالانی آماچ انت۔ مہلوک ءِ گوشگ انت کہ موبائل نیٹورک نہ بوگ ءِ سبب ءَ گوں دنیا ءَ مئے رابطہ سستگ۔ شہداد کوٹ ءَ سجاول پھاٹک ءِ نزیک ءَ پٹرول پمپ ءِ جوڑ کنگ ءِ ہلاپ ءَ دمگ ءِ مردماں زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ، پٹرول پمپ روڈ ءِ نزیک ءَ جوڑ کنگ بوتگ، چہ ایشی ءَ چہ گٹر لائن ءُ سیوریج ہم بند انت، چہ ایشی ءَ چہ مارا روگ ءُ آیگ ءَ جنجال پیش آیگ ءَ انت۔ اسٹیٹ بینک ءِ گورنر اسٹیٹ بینک جمیل احمد ءَ گوشتگ، شرح سود 22 درسد ءِ سرا برجاہ بیت۔ گران نیادی ءِ شرح سود 20 تا بگر داں 22 درسد بوگ ءِ گمان انت۔ جولائی ءَ زر مبادلہ ءِ ذخائر 4 ارب 20 کروڑ ڈالر گیش بوتگ۔ اے وہد ءَ زر مبادلہ ءِ ذخائر 8 ارب 20 کروڑ ڈالر انت۔ پاکستان ءُ چین ءِ نیام ءَ مفاہمتی قولبندانی سرا دستخط کنگ بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءُ چینی نائب مزن وزیر شی فنگ مراگش ءَ ساڑی بوتگ انت۔ مراگش ءَ تران کنان ءَ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، مروچی گوں چین ءَ ارزشت داریں دستاویزاتانی سرا دستخط بوتگ، چہ ایشی سبب ءَ معاشی کمک گیش بوت کنت۔ سی پیک ءِ درجہ جتائیں منصوبہاں 25 ملین ڈالر ءِ سرمایہ کاری بوتگ۔ ہزانگ ءِ بنجاہی وزیر اسحاق ڈار ءَ گوشتگ، منا بیسہ انت کہ پاکستان ءِ معیشت زوت مہکم بیت۔ نواز شریف ءَ گوں چین ءِ سروکانی ہواری ءَ سی پیک منصوبہ بندات کتگ۔ پاکستان ءِ معاشی اشاریہ گہتری ءِ نیمگ ءَ روان انت۔ سعودی عرب، یو اے ای ءُ چین ءَ مارا جوانیں وڑے ءَ مالی کمک کتگ۔ پاکستان ءَ درستیں وام وہد ءِ سرا داتگ انت۔ باجوڑ ءَ تراک ءَ بیران بوتگیں مردمانی کچ 46 ءَ سر بوتگ۔ باجوڑ تراک ءَ دگہ سئے مردم بیران بوتگ انت۔ ڈی جی او باجوڑ ڈاکٹر فیصل ءِ گوشگ انت کہ باجوڑ ءَ تراک ءَ 90 ءَ گیش ٹپی ئیں مردم جتائیں اسپتالاں زیر علاج انت۔ 38 میت پجار ءَ پد کہول ءِ مردمانی دست ءَ دئیگ بوتگ انت۔ آئی جی خیبر پختونخوا ءِ پولیس اختر حیات خان ءَ گوشتگ، باجوڑ تراک ءَ 10 سیر بارودی مواد کارمرد کنگ بوتگ۔ باجوڑ تراک وت کش تراکے بوتگ۔ بمب ڈسپوزل اسکواڈ ءِ پٹ پول سرجم کنگ بوتگ۔ تراک ءِ جاہ ءَ بال بیرنگ کارمرد کنگ بوتگ۔ گوریچانی روکپتگی بلوچستان ءَ ہورگواری ءِ نوکیں ردی بندی بوگی انت۔ زیارت، دکی، پجاوی ءُ اے دگہ دمگاں اے ترندیں سسٹم اثر انداز بوگی انت۔ دومی نیمگ ءَ کوہلو شہر ءُ آئی کش گوراں ترندیں ہوراں پد جالی دمگ ءَ آپ ءَ گپتگ انت۔ منصوبہ بندی ءِ بنجاہی وزیر احسن اقبال ءَ گوشتگ، سی پیک قولبند دنیا پاکستان ءَ سرمایہ کاری ءِ چماں بچارگ بندات کتگ۔ اپریل 2015 ءَ سی پیک ءِ قولبند بوتگ۔ چین ءِ 25 ارب ڈالر ءِ سرمایہ کاری ءَ ملک ءَ روزگار ءِ موقع پیدا کتگ۔ سی پیک منصوبہ ءِ درجہ ہزاراں نودربراں چین ءَ ونتگ۔